اسلام علیکم دوستو، میرا نام عابد حسین ہے، تسی ویکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل بھروسہ ٹی وی۔ اسی تانوں ایک دفعہ پہلے بھی وزٹ کروایا اس فارم دا، اور اج اسی دوبارہ بھائی راجہ یاسر دے فارم تے آئے ہیں، اور جڑے انہاں کول پرندے ہیں، کچھ کبوتر بھی ہیں، مور بھی ہیں، اور مرغیاں وغیرہ، انہاں سارے دے وزٹ انشاءاللہ تانوں وچ کرے ساں اج دی ویڈیو دے وچ۔ ہاں جی، بلیک ڈینش میرے کو بریڈر پیئر جڑا موجود ہے، تو وہ ایک بچہ بھی ہے، وہ بھی مل جائے گا۔ اور اس ٹائم جڑا بلیک ڈینش دا پیئر ہے وہ تقریباً اویلیبل ہے، تو 25,000 تک، 24-25,000 تک ان شاء اللہ اویلیبل ہے، اور نال وہ ایک چیک سے وہ بھی بالکل تیار ہے۔ بھائی راجہ یاسر کا بہت شکریہ کہ انہیں اپنا قیمتی ٹائم سامنے دیتا، ان شاء اللہ نیکسٹ ویڈیو میں پھر حاضر ہوں گے۔ اللہ حافظ۔